بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 4 محرم الحرام، 11 جولائی، 28 آہڑ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ گرمی شدید ہے۔ تساں اے میݙے قمیض کنوں ݙیہدے پئے ہوسو، پسینہ تہاکوں نمایاں نظردا پیا ہوسی۔ ہݨ تک شدید حبس ہئی۔ ہݨ بادل وی ایݙو ظاہر تھی ہن مغرب والے پاسے کنے، اور ہوا وی تھوڑی تھوڑی چلدی کھڑی ہے۔ لڳدا ایویں وے کہ کوئی اندھاری ہوسی۔ رات بارش تھئی ہئی 1، 1:30 وڄے، لیکن تھوڑی بارش ہئی۔ اوندے بعد ولا اللہ سئیں قادر ہے، انہیں ہوا کوں فل بریکاں لا ݙتن۔ حبس دے ماحول دے وچ شدید گرمی محسوس کیتی سے۔ او جیڑھی تھوڑی جہی بارش تھئی ہئی نا، اوندی چس نہیں سے چا سڳیے۔ بہرحال کریم ہے، او جیویں کرے کر سڳدے۔ میں داجل دے وچ اڄ ہک واقعہ تھئے، بڑا افسوسناک واقعہ ہا۔ میکوں سݨ کرائیں تے دل جیڑھا ہے نا مونجھا تھیا کھڑے۔ وستی ٻدھ ہے داجل دے وچ، تل شمالی موضع دے وچ، داجل دے قریب ہے او وستی۔ اتھاں ہک چنڳا بھلا چلتا پلتا جوان عبدالکریم ٻدھ، اونکوں اڄ ٻٻر چوک ہے ہک داجل بودلہ لنک دے اُتے، اتھائیں فائرنگ کر کرائیں تے قتل کر ݙتا ڳئے۔ جیڑھے ویلے وجوہات معلوم کیتے سے، وجوہات اے ہن کہ کوئی ملیر مسات ہن اوندے اپݨے۔ انہیں دے نال 15 یا 20 سال پہلے ہک جھڳڑا تھیا ہا۔ ہوں جھڳڑے دے دوران ہی عبدالکریم کنوں انہیں نوجوانیں دے پیو کوں جیڑھا ہے نا کہاڑی لڳ پئی، او زخمی تھی ڳیا ہا۔ اوندی پنچایت تھئی ہئی، اوندا فیصلہ تھیا ہا، صلح تھی ڳئی ہئی۔ لیکن انسان دے دل دا کوئی پتہ کائنی، انسان دل دے وچ کیا رکھی ودے، او معاف کیتے حقیقت دے وچ یا نہیں کیتا۔ بہرحال، میکوں جیڑھی ڳالھ دا افسوس ہے، او اے ہے کہ ساݙی روایات دے خلاف ہے کہیں نال صلح کر کے ولا بھڑ پوݨ، ولا بھڑݨ ہی ایسا کہ اوندی جان گھن گھنݨ، اے اچھی روایت کائنی۔ ایں چیز دا میکوں افسوس ہے۔ اللہ عبدالکریم ٻدھ دے درجات بلند کرے اور اساکوں فہم و فراست ݙیوے۔ چھوٹے چھوٹے ڳالھیں دے اُتے اپݨے کوں مارݨ شروع کر ݙیندوں۔ ہݨ ملیر ہووے یا مسات ہووے یا بوا دا پتر ہے یا ماسی دا پتر ہے، یار چوکھا فرق ہے تہاکوں۔ تساں اصلوں اتنی کاوڑ چا کیتی ہے جو اوندی جان ہی گھن گھدی وے۔ اللہ ساکوں فہم و فراست ݙیوے۔ 4 محرم الحرام ہے، محرم الحرام دے سلسلے دے وچ میں کوشش کرینداں کہ ویڈیوز تہاݙے واسطے ایسیاں گھن کے آواں جنہیں دا مزاج تھوڑا جہاں دینی ہووے، مذہبی ہووے، اسلامی ہووے، کیونکہ اساں حرمت محرم الحرام کوں قائم رکھݨے۔ اڄ تہاکوں ہک ڳالھ سݨوینداں، ہک قصہ سݨوینداں، ہک روایت سݨوینداں، جینکوں سݨ کرائیں یقیناً تہاکوں ٻہوں اچھا لڳسی۔ اینکوں غور تے توجہ نال سݨائے، لیکن اوں کنے پہلے ولا گزارش کیتی ونڄاں کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کرو چا۔ جے تساں کر گھدے سبسکرائب تاں اپݨی سنگت ساتھ کوں آکھ کرائیں 10,000 سبسکرائبر the target ساݙا جلدی پورا کرواؤ، ولا اونکوں رل مل کے سیلیبریٹ کریسوں انشاءاللہ۔ جنہیں دوستیں میݙی ریکویسٹ دے اُتے وکھری ڳالھ کوں جوائن کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ واقعہ ایویں ہے کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہیں سفر دے سلسلے دے وچ ودے ہن۔ ہک جاہ دے اُتے ٻہہ کرائیں ساہی وی کڈھوں ٻلی کھانا وی کھا گھنوں۔ اتھاں ٻہہ کے کھانا شروع کیتے نے تے ہک چرواہا آجڑی جینکوں آہدو، او اپݨا اجڑ گھدی کے انہاں دے قریب آ ڳئے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آجڑی کوں سݙے، اونکوں آکھیے، آ یار ساݙے کٹھے کھانا کھا۔ آجڑی پیا آہدے، میکوں روزہ ہے سئیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھیے کہ یار، توں اتنی شدید گرمی دے وچ بھیݙاں وی چریندا ودیں، روزہ ہی رکھی ودیں؟ اوں آکھیا سئیں، جی میں روزہ رکھی وداں۔ حضرت عبداللہ بن عمر کوں اوں آدمی دے وچ کوئی جوہر نظر آئے۔ ہوں چیز کوں آزماوݨ یا مزید چیک کرݨ دے واسطے حضرت عبداللہ بن عمر پئے آہدن آجڑی کوں، اچھا کاکا، ایویں کر، ہک ٻکری تے ویچ اساݙے کنے۔ اوں آکھیا سئیں، ٻکریاں میݙیاں نہیں، اے میݙے مالک دیاں ہن، میں اوندا غلام ہاں، میں ٻکریاں چرینداں، میں کیویں ٻکری اوندی ویچ سڳداں؟ یار، تیکوں اچھے پیسے ݙیندوں ٻکری دے، ولا گوشت ہی کجھ تیکوں ݙیسوں، توں شام کوں ونڄ ہوں گوشت دے نال روزہ ودھا گھنیں اپݨا۔ ہݨ آجڑی پیا آہدے کہ میں مالک کوں کیا ونڄ آکھساں ٻکری کیݙے ڳئی ہے؟ توں یار مالک کوں ونڄ آکھیں، نہر آ ڳیا، بھیڑیا آ ڳیا، او ٻکری کوں چا ڳئے بس۔ اتھائیں جیڑھا چرواہا ہے نا، او غصے دے وچ آ ڳئے، غصے دے وچ آ کرائیں ایویں انڳل اُتے چا ݙتی، پچھے ہنجے اللہ کتھاں ہے؟ ایہو کجھ آکھ کرائیں آجڑی اپݨے بھیݙیں کوں ہکل کرائیں تے ٹر پئے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اُتے وجد طاری تھی ڳئے۔ روندے وی ہن، ولا توقف جو آندا آہدے ہن، پچھے اللہ کتھاں ہے؟ ولا رووݨ پئے ویندے ہن۔ ایویں کافی دیر روندے رہ ڳئے، اتنی کہ چرواہا جیڑھا ہے او اپݨی منزل والی طرف دور نکل ڳئے، انہیں کوں کوئی پتہ کائنا۔ اے اتنی رنن اور اے جملہ بار بار دہریندے رہ ڳئے، اللہ کتھاں ہے، پچھے اللہ کتھاں ہے، پچھے اللہ کتھاں ہے، آہدے ہن، ولا رووݨ شروع کر ݙیندے ہن۔ خیر، جیڑھے ویلے طبیعت سنبھلی ہے، ولا اپݨا سفر شروع کیتے نے۔ مدینے جیڑھے ویلے پہنچن، حضرت عبداللہ بن عمر ڳول پھول کر کراہیں اوں آجڑی دے مالک کوں ونڄ ملین۔ آجڑی دے جیڑھے ویلے مالک کوں ملین، اوں کوں آکھے نے، اے غلام جیڑھا ہے، میکوں فروخت کرو تساں۔ اوں ویلے غلام فروخت تھیندے ہن، گھنیندے ہن، ݙیویندے ہن، اے کوئی عیب کائنا ہا، کوئی مسئلہ کائنا ہا۔ حضرت عبداللہ بن عمر اوں بندے کوں آکھیس، اے غلام ہی میکوں ݙیو، جیڑھا اے ٻکریاں بھیݙاں چریندے، اے وی میکوں نال ݙیو، تساں پیسے منگو، جتنی منگدو میں تہاکوں پیسے ݙیوݨ کوں تیار ہاں۔ سودا تھی ڳئے، غلام ہی گھنیج ڳئے، بھیݙاں ٻکریاں سمیت گھنیج ڳئے۔ حضرت عبداللہ بن عمر انہیں کوں جیڑھے ویلے خرید کر گھدے، تھوڑی دور ساتھ ساتھ چلین، چرواہا وی، بھیݙاں وی، حضرت عبداللہ بن عمر وی۔ جیڑھے ویلے اڳوں ڳئن، انہیں کوں آکھے نے، یار توں ونڄ، میݙے طرفوں آزاد ہیں، اے بھیݙاں ٻکریاں وی تیݙیاں ہن، توں اڄ کنوں آزاد ہیں، ونڄ اپݨے بھیݙاں ٻکریاں چرا، انہیں کوں پال، انہیں دے نال زندگی گزار۔ اوں آکھیس، میݙے اتے اتنی مہربانی کیوں پئے کریندو؟ حضرت عبداللہ بن عمر فرمائے کہ تیکوں ہک جملے نے جیڑھا ہے آزاد کروا ݙتے، تیݙے ہک تقوے بھرے جملے تیکوں آزاد کروا ݙتے۔ ہݨ آجڑی کوں پوری ڳالھ شاید ذہن دے اتے کائنا ہئی۔ حضرت عبداللہ بن عمر یاد ݙیوائے کہ یاد ای اوں ݙیہاڑ ملے ہاسے رستے دے وچ، تیں ہک جملہ آکھیا کہ پچھے اللہ کتھاں ہے؟ ہیں جملے تیکوں آزاد کروا ݙتے، ہیں جملے۔ ونڄ توں آزاد ہیں۔ آجڑی کوں پئے آہدن کہ تیکوں ہیں ہک جملے آزاد کروا ݙتے۔ میں اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگساں تیݙے واسطے کہ اللہ تبارک و تعالیٰ تیکوں جہنم دی بھا کنے وی آزاد کرے۔ تساں ویڈیو ݙٹھی ہے، تساں ڳالھ کوں سݨیے، امید ہے تساں ڳالھ کوں سمجھا ہوسی۔ اے ہے تقوے دی خالص شکل۔ مطلب او پوری آنیسٹی دے نال جیڑھا کم اوندے ذمے ہا، او کریندا ودا ہا۔ مالک دے اجڑ کوں چریندا ودا ہا، اوندی حفاظت کریندا ودا ہا۔ نہ اوں ویلے مالک ݙیہدا ٻیٹھا، نہ اوں ویلے کوئی ٻیا ݙیہدا ٻیٹھا۔ اگر او چاہے ہا ٻکری ویچ کریں پیسے گھن سڳدا اور گوشت والا جوفہ وی ݙتے۔ حضرت عبداللہ بن عمر نے رستہ وی ݙکھا ݙتے کہ آکھیں چا اونکوں بھیڑیا آ پیا، نہر آ پیا، ٻکری کوں چا ڳئے۔ جواز ہی ہا پیا، بہانہ وی ہا پیا، لیکن ہوں دے بعد ہوں نوجوان نے آکھیا کہ پچھے اللہ کتھاں ہے، جیڑھا یعنی کہ ساݙے نیتیں کوں ڄاݨدے، ہر چیز کوں ڄاݨدے، میݙا مالک نہ ݙیہدا ٻیٹھا ہووے، کوئی ٻیا ہی نہ ݙیہدا ٻیٹھا ہووے، لیکن او اللہ جیڑھا سب کجھ ڄاݨدے اور ݙیہدے، پچھے او کیݙے ڳئے؟ او کائے نہیں، میکوں نہ ݙیکھسی؟ میݙا اے عمل، میݙی اے بد دیانتی اوندے علم دے وچ نہ ہوسی کیا؟ ایویں زندگی دے وچ ساݙے ذمے کم ہوندن۔ اساں ہی کوئی نہ کوئی فریضہ سر انجام ݙیندے ودے ہوندوں۔ ایں ڳالھ کوں سݨ کریں، کوں سمجھ کریں، کوں دماغ دے وچ رکھا ہے کہ کوئی وی کم تساں جیڑھا زندگی دے وچ کریندے ودو، اونکوں دیانتداری دے نال کرݨا ہے۔ بھلے تہاکوں کوئی ݙیہدا پیا ہووے، کوئی نوٹ کریندا پیا ہووے یا نہ کریندا پیا ہووے، تہاݙے ذہن دے وچ اے ہووݨا چاہیدا ہے کہ او ذات جیڑھی بہترین آبزرور ہے، بہترین نگران ہے، تہاݙے ہر حال کنے واقف ہے، ایون کہ تہاݙی نیت کنوں ہی واقف ہے۔ ہونکوں جیڑھے ویلے ذہن وچ سوچیسو، تساں ڈھیر سارے خرابیاں کنے بچ ویسو۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ساکوں دین دی محبت نصیب کرے، ساکوں صراط مستقیم تے چلݨ دی وی توفیق ݙیوے، ساکوں اوں راہ تے چلاوے جیڑھے راہ تے چل کریں اللہ دے انعامات بندے دے اتے نازل تھین، ساکوں اوں رستے کنے بچاوے جیڑھے راہ دے اتے چل کریں اللہ دا غضب نازل تھئے لوکیں دے اتے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں ہک وکھری ڳالھ نال کل۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔